آزربایجانلی‌لارین هاواسی‌نین آموزشی. اول جلسه. بو آهنگده کؤکوموز می‌دیر. آلت سیملریمیز تیونرده سی حرفینی گؤستریر. اورتا سیمیمیز دی‌یه، عقربه بیر مقدار قالمیشدی. اوست سیمیمیز بی بمولدور. اول چالغی‌سینی چالیرام، سونرا کئچک آموزشینه. اول جلسه‌نین چالغی‌سی. بو چالغی‌سی ایدی. ایندی کئچک آموزشینه. اول میزانیمیز سکوتلا باشلاییر. ائلیه بیلیریک او سکوتون یئرینه اوست سیمه دو دا ووراق، راست مضراب. سونرا بیرینجی بارماق سی‌ده راستی ووروروق. ایکینجی بارماقلا دو چپ. دوباره سی‌ده راست.